السلام عليكم. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. مرحبا بك سيدي، مرحبا. وبك يا حبيبي، خمسة في عينيك، الله يبارك والله يزيد. يا ربي. خمسة في عينيك بك المرأة كل يا ربي، والله يقوي الخير. امين حبيبي امين. اش من ولاية؟ اش من ولاية؟ من ولاية سكيكدا. اطلع في سكيكدا وشوف سكيكدا. مرحبا. يبارك فيك بالليغو. اش نقول لكم، الله يقل الله. ما عندناش مشكلة سكن في الجزائر. D'accord, OK. لازمك تدور تشوف مع المغرب شوية. لا احنا ما عندناش اخويا، ما عندناش. تحياتي اخويا، تحياتي. ما عندكمش انتم، ما عندكمش الماء وما عندكم. والله سيدي ما دابا الماء. انا تمنيت اليوم، هذه امنيتي وامنيه الجزائريين، امنية المغاربة، ان نشوفوا رضوان يتكلم عن السكنات اللي راهي تهدم في المغرب، نتكلموا عن المسيرات اللي راهي في المغرب. تكلم لنا شوية قليلا عن المغرب. المغرب اليوم محتاج منصة تتكلم عليه. تكلمنا عن الطريقة اللي تعاملتوا بها مع الانسان اللي رمى نفسه من فوق الشاطئ، وتكلمنا عن قلة الامكانيات. ما دام راكم تحبوا الجزائر، من هذه المنصة نطالب رئيس الجمهورية في الجزائر انه يعطيكم الجنسية الجزائرية، لانكم عايشين حياتنا، تعرفوا الارقام، تعرفوا الاماكن اكثر من الجزائريين. شكرا للجميع، نتلاقاو مرة اخرى ان شاء الله. ان شاء الله. الا ما راكش داير abonné، غير abonner، ادخل ال compte تاعي وكاين فيه بزاف les vidéos شابين.